Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Muhtaram Reginian, Allah tabarik wa ta'ala, isma surah imbollur di ahsan, ispatan parvardigaru shukru adha gori kura tarikun abosu. Kichare muhtaram Reginian, ispatan Allah tabarik wa ta'ala, har qisma ispatan musim di diya sur, kichashreli kori ispatan di diya sur, Allah tabarik wa ta'ala, اور اس پا ہر قسمہ موسم و انجائی کرو سین و اس پا ناشکر پیدا بیتی ہے یقینا اس پا شکر نو کو سین محترم راگینین اوا اب ساتن ای عرض کرو کہ مشکم سنا زک تائی ماری وقت نزلی کوئی ہے ویڈیو و لوگی کو بچن اور اس پا ہر بچن کی پھک ہے یومونی کی کو اس پا یعنی ہم سار بزار ہوتا ملا رہا ہوں تن ملکوں پہ ساو تن اس پا ہر بچن کی کیا اسلام آباد وش کی کا کراچی وش کی کا کیا جہود کا جہود اور کوشش کو سین کے میں محترم رگینان حیا یعنی کیا دیکھ جگہ سہر نور کی خاطرہ کیا نو کیا کمی ضرور خطرہ شیر یقیناً اور صف اشناری کوشت دی پرانا بھی دشنی بیکو کیا وہ صف تمام اشناری حد وقت پورا بنی کیا وہ کہ حیا دنیا ری اس پر رخصت بھی دی ہمیشہ ہمشو زندگی داخل ہوتا ہوں خاطرہ نہ برک شیر خاطرہ نہ مطلب نہ تکلیف شیر اور خاطرہ عیاشی شیر اللہ پاک وشکیاری حادث پا جم نیک اعمال کر کے کیا بات ہے کہ بغتم بھی کوئی یقیناً نسبتاً خاطرہ چین سکون اور ہمیشہ ہمیشہ زندگی پر مسرت اور خوشیاں مطلب بھائی بیر بھی کوئی ہاتھ ٹائم حج کے تمام کیا کہ مطلب شنی حادت میسر بنی بیکو ہے دنیا زندگی ہے ہمیں کم و بیشی ضرور بونی کیا دی جگہ شنی ہن سن چلو دور کراچی ہے یا اسلام آباد لاہور علی کیا بات ہے کہ اس پہ بسن بین شیلی بین یا اللہ ہمیں چمن یا اللہ ہمیں گمبرین ہمیں تن لوگی کو بچن روئے افار اس پہ جگہوتے گونین بیکو حاتت فریش بھی تی اجی بھی آج تن جگہوتے بینین اور تن جگہوتے بھی حاتت شیلی شترہ رو نمی بیکو شیلی حسنو پوشی اور حتت ارمان کنین کہ آہا اس پا دی ہے آرا چھترا تو دور گرنی را رہے بیکو ہار کنین ما محترم رگینین اس پا حیا صرف اور صرف حیا یومنو کیا کہ چند مہینے کیا کہ شیر ہن سے دسمبر جنوری فروری مارچ اپت بیکو حیا خوب تکلیف دے ہمو مطلب اس پا ہر قسمہ انجوائے دی کوشن الحمدللہ اللہ تبارک و تعالی احسان حتی غر اچھی حیا بسن بھی کو سلو دور کی چک مطلب سرسب شاداب اسپاہ باغ باغیچہ اور کان لوش کچا شیلی بیان کچا اور اسپا تر و تازہ سانز اسپا گانی سین ساہیش نرد الگور کی اللہ پاک اسپا سورہ بلوٹ احسان کی اسپا تر و تازہ سانز اکسیجن اسپا تے ملاو بیان بھی کو خور جگہ حیا آلودگی کیا کہ شیر ہمیں گالیان ہمیں فیکٹریان ہمیں کندوری کی خور شین گرد و غبار شیر حترہ حتر تن سانس گانی کو مشکلات درپیش شنی اس پر شترات و تر و تازہ سانس اس پر میسر بین بیکو اس پر ود شکر نو کسین اس پر نشکرا آسوس یقیناً انسان یعنی نشکرا آسوس اس پر شکر نو کرو ستن پروردگار اسم اس پر ہر وقت ہر کوسی کا ہر لوگی کا ہر کوشی کا مطلب اس پتن پروردگار ہو کیا ہوتا ہے کہ شکر و آرتم یقیناً اللہ تبارک و تعالیٰ اس پتن آسانی پیدا کروئی مزید آسانی بوئی بیکو اس پاس ہر جشن کی اس پاس حیا یومن ہائی لا اسپا یرغمال ہوتم لا اسپا رے اسپا کندر کی جوانا نہ سنی یا براگین یا سنی یا ننتتا سنی حدت مشرک آ کیا سنی حدت بہار بنین کیا ہے یومن و مزدوری ہو بہانہ اسلام آباد ہو یا کراچی ہو یا خور جگین حدت ہات جگین بینین ہتی و یومن و ترے مقان مزدوری کوری یا نوکری کوری حدت افارا اچھی گونین بیکو اس پا یعنی اس پا ہے اشنار اس پا برداشت ہے تروئی مسو ہے اس پا برداشت نو بین نو بیتی تھے اس پا کیا دے رہے سین اور اس پا یعنی اس پا مال کو سین ہمیں اشنار کیا کہ شنی میں محترم رگینن ہمیں تن صبر و تحمل و سورہ کیا وطے کی استقامت و سورہ کیا وطے کی اس پا ہمیں صورت حال ان پرشتہ آرتم یقیناً اللہ تبارک و تعالیٰ جس پر سرخشان بوئی اللہ تبارک و تعالی نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اس پر سرخشان بوئی بیکو اس پر ہر حالہ ہر مطلب ہر کوسی کا ہر گزرا اس پر اللہ پاک و شکر ادا کیا رتم یقیناً اللہ پاک اس پر کیا قرم دی کیا رتم حضرہ برکت بسور اور اس پر مال و دولت جائیداد ما اولاد حضرہ اللہ پاک برکت حضرہ بسور بیکو اس پر کوشش کر لی کہ
tan mul kopet si kya din o bogali ke spa mul kya ke sher bi ko allah pa ko meherbani bi ko spa hada tan mul ko malla pa shelio aur haya bosunio ham aero logur ya logo yamuna ra chi ke cha ke haya bosun ben bi ko spa ha yani har qisma ayashi ayashi tan la haspa logi spa ha misal saza be shada ban logi tan spa har de khushan ben bi ko tan mul kopet si kya din mo mogur mabragin mă muhtaraman bico că hate islam badu hate roidi hate karachi o hate roi hate lahur hate roidi spa jagot arman bunyan bico kya vate di avar sate aras kurum ki kya vate di tan jago kisi sa kui mutan bohur or tan sheli jago sum tan peaceful jago sum malab shukur kuri allah pak wa shukur kuri ki halatam yaqinan allah tabarak wa taala spa spa kamyab koroi aur kya baat hai ki spa hamgari na shukri kori kya baat hai ki ang se bahatam spa hatra spa tahna kamyabi hatra spa hasil na wo spa nakam bo se bi ko har rendi ki koshish kore li ke spa hamotan mulkosum khushan halki